السلام علیکم، میں محمد لقمان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل لقمان ولاگ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، اڄ دا ویور جیڑھا موسم ہے نا، ایاں صاف صوف، اساں صبح صبح اٹھے سے، صبح صبح اٹھے سے کہ موسم کینجھا ہے، ماشاءاللہ۔ ہلکی ہلکی مطلب کہ رات دا بارش تھئے وے، ݙیکھ سو سارا روڈ پُسیا پئے وے، ݙیکھ سو روڈ ہی پُسیا پئے، گھر دے وچ ہلکی ہلکی بارش تھئے، اتنا وی کائنی۔ ماشاءاللہ، ݙیکھ سو موسم تے کینجھا ساݙے کنے اڄ دا موسم ݙیکھ سو۔ ٹھیک ہے، ٻہوں ہلکی ہلکی بارش تھئے سویرے سویرے، مطلب کہ رات دے ٹائم۔ ہݨ ایں ساکوں پتہ کائنی کہ رات دے ٹائم کیڑھے ٹائم تھئے یا کیڑھے ٹائم نہیں تھیا۔ اساں تے ستے پئے ہاسے، ٹھیک ہے۔ اتنا پتہ ہے کہ رات دے 12 وڄے نہیں تھیا، 2، 3، 4 وڄے درمیان دے وچ ایندا تھیا سی، ٹھیک ہے۔ ہلکی ہلکی بارش، مطلب کہ بارش تھئے ہلکی ہلکی۔ موسم ماشاءاللہ بہترین صاف کلیئر ہے کہ موسم اوں چٹکا دھند وغیرہ کائنی، اوں صاف ہے کہ نہ مطلب کہ دھند ہے، نہ سموک وغیرہ کشے وی کائنی، ٹھیک ہے۔ ایں باقی سارا صاف ہے، ٹھیک ہے۔ جیڑھے نویں آئے پئے میرے چینل کوں سبسکرائب، فیس بک کوں کرو فالو، ٹھیک ہے۔ ولا ٹک ٹاک the link او لقمان ولاگ کوں فالو کر کے لائیو ویندے نے ویور، تساں سپورٹ کرو، یقین کرو تہاݙے محبت دا۔ کہیں یہاں پر ہݨ میں وی ویندا پیاں، ٹھیک ہے۔ ماشاءاللہ تقریباً بارش امکان ہے، کیونکہ کل ہے آݙت، ٹھیک ہے۔ سکول دے ول چھٹیاں تھی ڳئے، کوئی مسئلہ کائنی، اللہ کرم کرے۔ ویور، اے کریندے پئے کم، او مٹیاں چا چا تے سٹیندے پئے ایݙے او وساخ دے اندر، ٹھیک ہے۔ جھل کے تہاکوں ݙکھلیندے نال دو کیڑھا کم کریندے پئے، ٹھیک ہے۔ میں انہیں آکھے، میں ویڈیو بݨینداں، تساں کم کوں چھکی رہ ونڄ، ٹھیک ہے۔ ماشاءاللہ ویور، اے کم کوں چھکی رہ ونڄ۔ اے ساݙا گھوٹ صاحب ہے وے، تہاکوں ویڈیو وچ ݙسیا تے، ٹھیک ہے۔ بس کجھ ݙینہہ ہے، بس گزریندے ویندوں ݙینہہ ݙینہہ دے۔ اے گھوٹ بݨسی ولا، ٹھیک ہے۔ ہوندی خوشی ساݙی خوشی ہک ہے، ایویں نا؟ Very nice. ݙیکھ، ٹھیک ہے، ݙیکھ، ماشاءاللہ۔ یہ بات پٹ رہا ہے، اس کو میرے سوتر نے گٹر میں پھینکنے کا ارادہ بنایا ہے۔ واہ، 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 واہ۔ گٹر میں پھینک دے، پھینک دے۔ نہیں، یہ رو رہا ہے۔ پھینک دے، پھینک دے۔ ٹیکا لگائیں۔ منہ والا ٹیکا لگا ݙے، لگا ݙے۔ لگا ݙے۔ ویور کوں ٹیکا لیندا پئے، ٹھیک ہے، اے روندا پئے وے۔ جوان آخر دلیر ہے، کیوں روندا پئے؟ کیونکہ پیسے منگدا پئے۔ ابا اسی دبئی، ٹھیک ہے، 500 روپے رقم گھندا پئے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ایندا قیمت اتنا کائنی، 500 روپے رقم گھندے۔ اے مٹی ریڑھی نیندا پئے، ٹھیک ہے۔ اساں وی نال جڑدے ہیں۔ پاکستانی ایویں سائنسدان ہے نا، تساں حیران تھی ڳئے ویسے۔ ٹھیک ہے۔ آ وے جلو، دھکا لیسو، جلو، آؤ، آؤ۔ بے نظر کیمرہ دا، کیمرہ۔ آ جلو۔ اے جلتے بنو۔ ویور، اتھائیں نہیں دن کھڑا۔ ٹھیک ہے۔ ہی کرے نیسن ݙیکھ، ہی پھٹے کرے۔ ہی پھٹے کرے نیسن پرو سٹے دن ݙیکھ۔ پاکستانی ہے اس کہانی سائنسدان ݙیکھ۔ پاکستانی پیدا ایویں تھئن، ٹھیک ہے، ݙاڈھا قائد اعظم آزاد چا کیتے ولا ایندے کوں۔ ایویں نا ولا آزاد چا کیتے ݙیکھو۔ نہیں ایسی گھنو۔ داغ تے تھی سوت والا۔ کو کیمرہ چل، چلو میں آپ ویندا پیاں۔ تو اندروں گھر کیمرے والا۔ کیمرہ اندروں۔ اندروں دو۔ اندروں گھر۔ شکل میں نہیں ݙسے، ریڑھی مار چلے جا۔ ہاں، نظردا پئے۔ پکڑو اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گرے۔ ہاں۔ چھکو۔ ہاں۔ اے ہی۔ اب اس کو سیدھا کرو۔ سیدھا کروا، سیدھا کروا، کھڑی، کھڑی میں ویڈیو بݨیندا۔ سیدھا کروا، سائنسدان۔ ݙیکھ گودا، ویور ݙیکھ گھنو سائنسدان ہے ݙیکھ۔ ہاں۔ او پروگرام بݨنے والا ہے، پروگرام بݨنے والا، بچ ڳیا پروگرام ول ڳئے ݙیکھ۔ سائنسدان ہیں، یقین کرو ݙیکھ۔ پاکستانی سائنسدان تھئے، ٹھیک۔ ٹھیک ہے، امریکہ آ ونڄے، اتھاں پاکستان آ ونڄے، انج ٹھیک ہے۔ پاکستان زیادہ تھیسی، امریکہ اتھاں ہی رہ ویسی۔ ݙیکھ، سائیں کمنٹ وچ ݙسیسو، ٹھیک ہے، پاکستانی ہے یا کائنی سائنسدان۔ پاکستانی دے بندے ملدے نہیں تہاکوں، یقین کرو، رشتے والا دے ݙیندے، مسئلہ اے ہے۔ واہ ویور، اے کھڑا ڳئے، او چھکیندے پن مٹیاں، ٹھیک ہے۔ ٹھیک ہے، اے ریڑھی جان چھکیندا پئے، ٹھیک ہے۔ پروگرام بݨنے والا تھا، مگر پروگرام بچ ڳیا۔ اے مستریاں کم کوں چھکی پئن، انہیں دا ہمت ہے، ݙیکھ۔ اے ایویں کم کوں چھکی پئن، چھکی رہے ونڄ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ݙیکھ۔ اڄ پورا ݙینہہ ایہا کیتے نا، مٹا اڄ کیوں مٹھے تھئے، میں رن دے منہ ݙٹھے نے۔ ہاں، ہاں۔ ہائے، ݙوہیں بھرا، ݙوہیں۔ آخری ہے نا۔ ٹھیک ہے ویور، اے آہدے پپو بݨے ودے ݙوہیں، ٹھیک ہے۔ اتھوں نیندے، اتھوں ݙے پٹ۔ کھلاندا پئے، اتھوں نیندن ولا ہیندے وچ سٹیندن۔ ݙے ہیندے وچ، ݙے گھنسو وساخ دا بیٹھک، مطلب کوئی کھلے دا ضرورت نہ ہووے۔ ٹھیک ہے، آ ڳیا گودا ویا حکم۔ بس، اے پھیر آیا، ہنو ہے، ماشاءاللہ، ہمت ہے۔ اے ویور کم کوں چھکی پئن، ٹھیک ہے۔ آئی، آخری، آخری۔ کم کوں چھکی رہا، چھکی ونڄو۔ مستری دستی بݨے پئے۔ ویور مستری میکوں اتھوں درکائے سی چا، اڳے درک ونڄ۔ میں درک آیا، ٹھیک ہے۔ اتھوں ہی ولا آ ڳیا، ٹھیک ہے۔ مٹی چاہندے اتھوں ہی سٹیندے پئن، ٹھیک ہے۔ اے مستری کم کوں چھکی پئن۔ مزید اڄ دا ویڈیو ایہا کریندے ہیں، انشاءاللہ ملسے ہیں کل۔ جیڑھے نویں آئے پئن چینل کوں مارو سبسکرائب، فیس بک کوں کرو فالو کریندے ہیں۔ اڄ دے اجازت منگدے کریندے ہیں، اللہ حافظ۔ انشاءاللہ ملسے ہیں کل نویں ولاگ۔